میں نے ایک دفعہ ایک بندے کو دیکھا چنے کھا رہا ہے. چنے کھانے کی نا خوشبو اٹھتی ہے, چنا صحیح بھنا ہوا تو اس کی خوشبو. میں بیٹھا تو آخر آپ بھی کھائیں. میں نے چند چنے اٹھا. میں کیوں کھا رہے ہیں؟ کہنے لگا میری پٹھے کمزور ہو گئے تھے, اعصاب کمزور ہو گئے تھے, میں نے یہاں علاج کرایا, ختم ہو گیا تھا, میں چل پھر نہیں سکتا تھا, سہارے سے اٹھتا تھا, جسم لڑکڑاتا تھا, ایسے لرزہ ہوتا تھا, وائبریشن ہوتی تھی, گر پڑتا تھا. بہت یہاں علاج کیے, ٹیسٹ کیے, انہیں کہ یہ دنیا کی لا علاج بیماریوں میں سے ایک علاج ہے. پھر کہنے لگے کہ میں آسٹریلیا میں گیا, وہاں کا ویزا لگوایا, ٹکٹ لی, ایک ڈاکٹر تھا اس سے ٹائم لیا, اور ڈاکٹر سے ٹائم لینے کے بعد اس نے انگریز نے مجھے چیک کیا, باتیں کی, پوچھا, ٹیسٹ لیے, سارا علاج کرنے کے بعد کہنے لگا چنے کھاؤ. بس سارا علاج کرنے کے بعد کہا کہ مجھے پہلے تو بہت غصہ آیا کہ اس چنوں کے لیے میں یہاں آیا تھا, بہت غصہ آیا. کہا کہ اس نے میرے چہرے کو پہچان لیا, انگریز نے. اس نے کہا یہ بظاہر معمولی چیز ہے, اس معمولی چیز ہے. اور پھر اس نے کہا کہ بر صغیر کے بچے پہلے چنے کھاتے تھے, اب ٹافیاں کھاتے ہیں, پہلے چنے کھاتے تھے, اب چاکلیٹ, ٹافیاں, برگر, بوتلیں اور یہ چیزیں استعمال کرتے ہیں, پہلے چنے کھاتے. بس وہ جو چنے تمہاری زندگی سے گئے ہیں اور تمہاری جسم, اعصاب, پٹھے, ہر چیز تمہاری بالکل بیکار ہو گئی. مغل دور میں ایک بادشاہ تھا, ابا جی فوت نہیں ہو رہے تھے احتیاطاً. اب ابا جی فوت ہوں تو ولی عہد کو بادشاہت ملے. ابا کی عمر لمبی ہو گئی. پھر بادشاہ کو قید کر دیا بڑے بیٹے نے ایک محل میں. ابا جی اب آپ بوڑھے ہو گئے, اب آپ یہاں رہیں, ہمیں حکومت کرنے دیں. قید کر دیا. تو بادشاہ نے کہا چلو بیٹا تو نے مجھے قید کر دیا, دو چیزیں تو دے دے, ایک چنے دے دے میں کھاتا رہوں گا چنے, اور ایک بچے دے دے میں پڑھاتا رہوں گا. تو بیٹے نے کہا بادشاہ ابا میرا ہے, قید ہو گیا ہے, پر بادشاہی نظام اس سے نہیں گیا. کیوں؟ بچے ہوں گے تو حکومت ہوگی بچوں پہ, بیٹھ جاؤ, اٹھ جا, یہ کر دے, فلاں کر دے. اور چنے جو ہیں وہ اس لیے ابے نے مانگے ہیں, یہ غذا ہی شاہی ہے, شاہی غذا ہے. انگلش میں چنے کو کیا کہتے ہیں؟ گرام کہتے ہیں. کیا کہتے ہیں؟ اچھا. اور گھوڑے کی غذا کیا ہوتی ہے؟ چنے ہوتے ہیں. گھوڑے کی جو اصل غذا ہے وہ چنے اور گھاس ملا کے دیتے ہیں. اصل جو غذا ہے دلیا ہوتا ہے چنے کا بنا ہوا. اور گھوڑے کی طاقت سے آپ کی گاڑی کا انجن ہے, آپ کی موٹریں ہیں, کہتے ہیں اتنے ہارس پاور کی ہے. ہارس کسے کہتے ہیں؟ گھوڑے کو. چنے میں کیا راز رکھا ہوا ہے, چنے میں کیا راز چھپا ہوا ہے. ایک بابا جی تھے فیروز الدین صاحب ملتان کے, رحمت اللہ علیہ, حکیم صاحب تھے. ایسے بازو کر کے بیٹھے ہوئے تھے, پرانی بات ہے کچھ 30 سال. جو نوجوان آتا روئے ادھر, یہ بازو میرا ہے, تو ادھر سے کھینچ, تو ادھر سے کھینچ, میرا بازو ہلا کے دکھا دو. میں بھی شامل ہو گیا ان میں. سارے جوان لگے ہوئے ہیں اور بابا جی ایسے کر کے بیٹھے ہوئے ہیں. ایک بندے کو کہنے لگے پترا ماں دا کھیر کیا نہیں پیتا, ماں کا دودھ نہیں پیا؟ زور لگا, تیش دلاتا تھا. بابا کیا کرتا تھا؟ تیش دلاتا تھا, غصہ دلاتا تھا, اور زور لگائیں. جب کر لیا نا, جیب سے کہنے لگا منہ کھولو, جلدی کرو سارے, منہ کھولو. ہاتھ میں کرنا, منہ کھولو. چنے, کشمش اور دیسی بادام, یہ بریلر بادام نا, دیسی. منہ میں ایسے اٹھا کہ جو منہ میں ڈالا نا, منہ بھر گیا, اور منہ سے نکال لگا. ایسے ہاتھ دو اور منہ کا اپنا سسٹم بناؤ, منہ بھر دی سب کا. کہنے لگے میری تم طاقت کا راز پوچھو گے, میری طاقت کا راز دو چیزیں ہیں. کبھی تولیہ استعمال نہیں کیا, بدن سے کشتی کھیلی ہے, یہ لفظ ہیں بابے کے. کبھی تولیہ استعمال نہیں کیا, بدن سے کشتی. نہانے کے بعد میں نے پورے بدن پہ تیل لگایا ہے, نہیں کشتی کھیلی ہے, ملا ہے بہت زیادہ. ایک, اور صبح نہار منہ میری غذا یہ ہے, اور ویسے بھی میری جیب میں رہتے ہیں, میں چگتا رہتا ہوں. اس کے الفاظ ہیں کھاتا رہتا ہوں. اور دوسرا, اسے جنت نہیں دوں گا, جنت الفردوس دوں گا. جنت الفردوس میں جگہ دوں گا. اور اگلی بات, ہر روز 70 مرتبہ اس پہ نظر رحمت پہ دیکھو. کتنی مرتبہ؟ میں قبرستان میں کھڑا تھا تو ایک نعت خان ایک نعت کہہ رہا تھا, اور اس نے ایک لفظ کہا جو مجھے یہاں جا کے لگا. وہ میں آپ کو پورے تو مجھے پتہ نہیں اس نے کیا کہا. ایک لفظ اس نے کہا, اور کیا کہا؟ ایک قطرہ جو بخشے مینوں کم بن جاندا ہی میرا. مولا اگر آپ مجھے ایک قطرہ بخش دیں
تو میرے تو سارے کام بن جائیں. آپ تو میرا کریم آقا 70 مرتبہ نگاہ رحمت سے فرماتے ہیں ہم پہ تو ایک مرتبہ بھی نگاہ رحمت ہو جائے تو ہمارے کام بن جائے. ایک مرتبہ. اور میرا رب ایک مرتبہ ساری دنیا کے اربوں کھربوں لوگ اور ساری انسانیت کے کھربوں مخلوق ایک رحمت سے دیکھے, سب کو اس کی من چاہی بھی دے, سب کو اس کی مرادیں بھی دے, سب کو اسی وقت کھلا بھی دے, پلا بھی دے, سلا بھی دے, بٹھا بھی دے, اور ساری چاہتیں ساری چیزیں پوری ہو جائیں. کس پہ؟ کس پہ؟ ایک رحمت پہ. اور جس پہ ہر نماز کے بعد وہ کریم 70 رحمتیں بھیجتا ہوگا. سن لو اللہ والو, فرمائے جنت عبادت سے نہیں ملے گی, عبادت شرط ہے, پر ملے گی رحمت سے. اور آپ تو انمول خزانہ ہر فرض نماز کے بعد پڑھ کے 70 بار اللہ کی رحمت میں آ رہے ہیں. بھائی جو انمول خزانہ ہر فرض نماز کے بعد پڑھتے ہیں اور انہیں یاد ہے, آج میں انہیں مبارک دیتا ہوں, مبارک دیتا ہوں, مبارک دیتا ہوں. میں نے کئی دفعہ لفظ مبارک کبھی کبھی کہا ہے, 3 بار اکٹھا مبارک شاید میری زندگی میں پہلی دفعہ ہو کہ میں انہیں مبارک دیتا ہوں, مبارک دیتا ہوں, مبارک دیتا ہوں, جن کو ہر نماز کے بعد پڑھنے پہ 70 بار میرا رب نظر رحمت سے دیکھے, نظر رحمت سے دیکھے, 70 بار نظر رحمت سے دیکھے, پڑھنے پہ 70 بار نظر رحمت سے دیکھے. وہ بہت بڑی مبارکباد کے مستحق ہیں, بہت بڑی مبارکباد کے مستحق. آگے سنیں ذرا غور سے, توجہ سے, اور میرا مشورہ ہے اس کو جلدی جلدی یاد کر لیں. پہلا فائدہ کیا ہے؟ اللہ اس کی مغفرت فرمائیں گے. دوسرا فائدہ جنت الفردوس عطا فرمائیں گے. تیسرا فائدہ جس وقت پڑھے گا اس وقت اللہ پاک اس پہ 70 بار نگاہ مغفرت فرمائیں گے, نگاہ رحمت فرمائیں گے, نگاہ رحمت, نگاہ رحمت فرمائیں گے. یہ حدیث میں حدیث عرض کرتا ہوں, صحیح حدیث ہے, یہ وہ پڑھ کے سنا رہا ہوں. اور چوتھا فائدہ سنیں, چوتھا فائدہ اس کی 70 حاجتیں پوری ہوں گی. کتنی حاجتیں؟ 70 حاجتیں پوری ہوں گی. اور حدیث کے الفاظ ہیں ادنا حاجت کا درجہ یہ ہے کہ ہم اس کو معاف کر دیں. اب بولو کتنے فائدے ہو گئے؟ 4 فائدے ہو گئے. چوتھا فائدہ یہ ہے کہ اس کی 70 حاجتیں پوری کروں گا. اور 5واں فائدہ سنیں, 5واں فائدہ یہ ہے اس کو دشمنوں پر میں غلبہ عطا کروں گا. تفسیر روح المعانی حوالہ جلد نمبر 3 صفحہ نمبر 106 اور معارف القرآن میں بھی اس کا حوالہ موجود ہے. شیخ محمد شفیع رحمت اللہ علیہ نے لکھا ہے. ہاں, دشمنوں پر غلبہ, وہ دشمن جادو, وہ دشمن جنات, وہ دشمن حاسد, وہ دشمن نفس, وہ دشمن شیطان, وہ دشمن کوئی بھی ہے, میں دشمنوں پر اس کو غلبہ دوں گا. اور اس میں ایک اور چیز ہے, انمول خزانے میں ایک اور چیز ہے, وہ ہے سورۃ توبہ کی آخری 2 آیات. اس کے بارے میں ایک چھوٹا سا بتاتا ہوں. ایک درویش تھے, ان کے پاس شیخ شبلی تشریف لائے, پڑھا رہے تھے, لوگوں کو روح کی دنیا دے رہے تھے. کھڑے ہو گئے, پیشانی میں بوسہ دیا, پیشانی پہ بوسہ دیا, اپنے ساتھ مسند پہ بٹھایا, احترام و اکرام کیا, جاتے ہوئے ہدیہ دیا اور وہ چلے گئے. بعد میں شاگرد کہنے لگے حضرت
लोग तो इन पे तान और एतराज करते हैं, यूं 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 कहते हैं। अब सुने जरा गौर से, सुने जरा गौर से। मान लगे मैंने जो ख्वाब में देखा है वही कुछ किया है। ख्वाब देखा, ये मेरे आका की बारगाह में ये बंदा हाजिर हुआ, हुजूर उठ के खड़े हो गए, सुभान, खड़े हो गए। मेरे हुजूर ने ऐसी पिशानी में बोसा दिया, पिशानी पे बोसा दिया, ऐसी एजाज, इकराम, एहतराम, प्यार किया जो मेरे हुजूर ने किया। मैंने हुजूर से पूछा ख्वाब ही में, या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, इनका ये अमल किस वजह से है? फरमाया 80 साल से हर नमाज के बाद ये बंदा लक़द जाअकुम रसूलुन वाली आयत, दोनों आयतें पढ़ता है, इसलिए मेरी बारगाह में इन दोनों आयतों के पढ़ने, यानी सूरत तौबा की आखिरी दोनों आयतों के पढ़ने की वजह से मेरी बारगाह में ये मकाम है, ये वकार है, ये अज़मत है। सुभान अल्लाह, इससे बड़ी विलायत की इंतहा क्या होगी? मेरे हुजूर इस्तकबाल फरमाए, मेरे हुजूर पिशानी पे बोसा दे और मेरे हुजूर बिठाएं, प्यार करें, मोहब्बत करें, इससे बड़ा और क्या होगा? इस आयत के अंदर तस्वीर बहुत है, इस आयत के अंदर दीदार मुस्तफा बहुत है, इस आयत के अंदर रिज़्क़ और रोजी बहुत है, और इस आयत के अंदर हिफाजत, किफायत, किफालत बहुत है। और 5 तो आप पढ़ते हैं ये आयत, और 6ठी पढ़ते हैं अनमोल खजाना नंबर 1 में दुआए अबू दरदा। हज़रत अबू दरदा रज़ी अल्लाह तआला अन्हु मेरे कमली वाले के गुलाम सहाबी हैं। फरमाते हैं कि वो बैठे थे, एक बंदा आया, कहने लगे शेख आपके घर को आग लग गई। मैंने नहीं, नहीं लगी, बड़े इत्मीनान से। दूसरा आया, कहने लगे आग लग गई, मैं नहीं लगी। तीसरा आया, उसने कहा आपके घर के दरवाजे के, आपके घर के करीब पहुंची थी और बुझ गई और आपका घर बच गया। अहले मजलिस, अहले महफिल ने पूछा आका आप किस बुनियाद पे फरमा रहे थे? फरमाया मेरे हुजूर ने फरमाया जो बंदा ये दुआ पढ़ लेगा सुबह शाम तक उसका कोई हादसा नहीं होगा। मैं ये दुआ पढ़ के आया हूं, मैंने दुआ भी पढ़ी है और दुआ का यकीन भी लिया है। एक साहब मुझसे कहने लगे मेरी गाड़ियों का एक्सीडेंट बहुत होता है और मुझे चोटें बहुत लगती हैं और मेरे खाने में से बाल बहुत निकलते हैं। मैंने कहा यह दुआ पढ़, अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला, ये अबू दरदा की दुआ है रज़ी अल्लाह की। उसने पढ़ा, उसके मसले हल हो गए। चलो इसमें एक और आयत है अनमोल खजाने की बात, शाहिद अल्लाहु अन्नहु ला इलाहा, ये आयत है। इसकी एक फजीलत बताता हूं, बड़े कमालात हैं इस आयत मुबारक के। 2 बंदे जा रहे थे सफर में जा रहे थे। रात को जंगल पड़ गया तो किसी महफूज जगह पे जंगल में अपना कयाम का इरादा किया कि रात यहीं सो जाए किसी महफूज जगह। आधी रात में आंख खुली और कानों ने सुना 2 बंदे आपस में बातें कर रहे हैं पर नजर नहीं आ रहे हैं। एक कहने लगा इसको छेड़े, इसको तंग करें, परेशान करें। दूसरा कहने लगा परदेसी मुसाफिर है, परदेसी मुसाफिर, इसको क्यों छेड़ेंगे? जो बंदा सो रहा था और वो सुन रहा है, इसको क्यों छेड़ेंगे? और दूसरा कोई शैतान मिजाज का था, उसके मिजाज में शैतानियत थी। युवस्विसु फी मिनल जिन्नत वन्नास, कोई ऐसा था खरनास था। उसने फिर कहा, अब ये सुन रहा और वो सजा देने पे तुला हुआ है, सजा देने पे तुला हुआ है। आखिर कहते हैं मैंने सोते सोते मुझे किसी ने बताया था, दुर्वेश ने, जो बंदा ये आयत पढ़ लेगा किसी का वार नहीं चलेगा। क्या नहीं चलेगा?
वो कुल्हाड़ी का, छुरी का, बंदूक तलवार का, रिवाल्वर पिस्तौल का, थप्पड़ घोंसे का, जादू जिन्नात हसद का वार नहीं चलेगा। तब मैंने दिल ही दिल में ये आयत पढ़ी। जब पढ़ी ना तो वो जिन जो शरीफ था उसने बदमाश जिन से कहा, तुझे मैंने कहा था कि इसको न छेड़, न छेड़। अब तेरी और मेरी जिम्मेदारी लग गई है कि सुबह तक वहीं खड़े होकर इसकी हिफाजत करें। चल बताओ, मैंने तुझे कहा था इसको ना छेड़, जा अपना काम कर, तू खामखा के लिए आके। अब तेरी और मेरी जिम्मेदारी लग गई है, तेरी और मेरी जिम्मेदारी लग गई, तेरी और मेरी। ये सुना था किसकी? कहने लगे सुना, और फिर मैं तसल्ली से सो गया। मैंने कहा अब ड्यूटियां लग गई हैं, अब तसल्ली से सो जाए। ये वो कमाल और हैरत अंगेज बेमिसाल चीज है। शेख अमीर कुलाल रहमतुल्लाह अलैह के बारे में मुझे एक साहब ने बताया। कहने लगे कि मेरे ख्वाब में आए, उन्होंने अपना पूरा वाकया मुझे सुना। बहुत बड़े वली हैं, बहुत बड़े वली हैं। हजरत बहाउद्दीन नक्शबंद रहमतुल्लाह अलैह, शेख बहाउद्दीन नक्शबंद रहमतुल्लाह अलैह मुर्शिद हैं, बहुत बड़े वली हैं, बहुत बड़े वली, अल्लाह के वली हैं। कहने लगे मेरे ख्वाब में तशरीफ लाए शेख, ख्वाब में। तो मुझे फरमाने लगे अपने मामूलात बता, क्या पढ़ता है, मैं तुझे इजाजत देता हूं खुसूसी। मैं बताता गया, ये पढ़ता हूं, ये पढ़ता हूं, ये पढ़ता हूं। कहने लगे जब मैं पहुंचा ना दो अनमोल खजाने पे, तो अनमोल खजाने में फरमाया रुक जाओ और मुझे पढ़ के सुनाओ। कहा मैंने अनमोल खजाना नंबर 1 पढ़ा, नंबर 2 पढ़ा, पढ़ के सुनाया और कहा कि सुनते ही ना रू पड़े, हो पड़े। और फरमाने लगे जो शख्स ये दो अनमोल खजाना पढ़ता है, दो अनमोल खजाना, उसके ये कान ऐसे हाथ लगाए। ये शायद मैं जिंदगी में पहली दफा ये बात बता रहा हूं, शायद जैसे मैंने आज किया ना कि जिंदगी में पहली दफा मैंने किसी चीज पे 3 दफा क्या अर्ज किया, मुबारक। ऐसे कान फरमाए, ऐसे कान फरमाए ना, कानों पे हाथ लगाया तो कान ऐसे महसूस हुए जैसे वर्के हैं। वो वर्के भी ऐसे महसूस हुए जैसे पुराने दौर में हाथ के बने हुए कागज होते थे और उस पे हाथ पे लिखा हुआ खूबसूरत सा हाथ की लिखी हुई किताबें। ये हमारे तबरकात के हाल में भी अब भी पड़ी हैं नीचे, हाथ की लिखी हुई किताबें और हाथ के कागज तबरकात वाले हाल में पड़े हैं हमारे। ऐसे लिखा हुआ था, ऐसे लिखा हुआ था और ऐसे सारा लिखा हुआ। और कहा अनमोल खजाना यहां लिखा हुआ था और अल्लाहुम्मा अंत रब्बी दुआ और या लतीफम बेखल्किही या आलिमम बेखल्किही या खबीरम बेखल्किही उल्तुफ बी या लतीफ या आलिम या खबीर, यहां लिखा हुआ था। और मैं देखो लिखा हुआ है, जी हाँ लिखा हुआ है। पर मैं जो शख्स ये पढ़ता है ये हरूफ उसके कानों में लिखे जाते हैं और ये तख्ती होती है इन फरिश्तों को देखने के लिए। ये जो किरामन कातिबीन कंधों पे फरिश्ते बैठते हैं, ये इनको देखते हैं और अल्लाह से इसके लिए रिज्क बढ़वाते हैं, तकदीर में अच्छा लिखवाते हैं और इसके लिए बीमारियां टलवाते हैं, मुसीबतें टलवाते हैं, राहतों का सामान पहुंचाते हैं, दौलत इज्जत बरकत और खुशियां और खुशहालियों के दरवाजे खुलवाते हैं। ये फरिश्ते इसी को देखते हैं। देख रहे हो? और कहा कि फरिश्ते भी देखने हैं और कहा कि फिर कंधों पे बैठे फरिश्ते भी दिखाए और कहा कि ये चीज न छोड़ना, ये नस्लों को भी देना और नस्लें भी इससे इस्तेफादा और फैज हासिल करें। ये ख्वाब बताया, उसके अनोखे फायदे बताए। कहा कि 7 जमीनों के नीचे जो ये अनमोल खजाना पड़ता है, 7 जमीनों के नीचे उसका नूर चला जाता है
اور 7 آسمانوں کے اوپر اس کا نور چلا جاتا ہے، 7 زمینیں اور 7 آسمان اس بندے کے لیے مچلتے اور تڑپتے ہیں کہ مولا رزق دینے میں، خیر دینے، برکت دینے میں ہماری باری کب آئے گی، اور کب اس بندے کو خیر، عافیت، رزق، دولت، عزت، وقار، شان و شوکت پہنچائیں گے۔ 7 زمینیں بھی بے چین رہتی ہیں اور 7 آسمان بھی۔ جو یہ مسنون عمل کرتا ہے 2 انمول خزانہ، یہ مسنون عمل کرتا ہے۔ 7 زمینیں اور 7 آسمان وہ مچلتے ہیں اور وہ بے چین اور بے قرار ہو جاتے ہیں جو شخص یہ 2 انمول خزانے پڑھتا ہے۔ اور یہ کانوں پہ لکھے جاتے ہیں، کانوں پہ لکھے جاتے ہیں۔ اور پھر اگلی بات فرمایا یہی کانوں کا لکھا جب کسی کے سامنے آتا ہے، بڑے بڑے اس کے سامنے جھک جاتے ہیں، جہاں جاتا ہے یہ کانوں کا لکھی روشنی اس بندے کو موم کر دیتی ہے، چاہے جتنا بڑا ظالم، جفاجو، کینہ پرور ہو، کتنا بڑا ظالم، جفاجو، کینہ پرور ہو۔ یہ میں باتوں کا مفہوم عرض کر رہا ہوں، ساری گفتگو کا مفہوم عرض کر رہا ہوں۔ بڑی عجیب چیز ہے بھائی، یہ تو وہ وظیفہ ہے جو میرا آج بھی معمول ہے، یہ تو وہ وظیفہ ہے جو میرا 1984 کے بعد سے میرے معمولات میں ہے۔ یہ تو وہ وظیفہ ہے کہ بندے نے مجھ پہ چیلنج کیا اور کہا کہ میں تجھ پہ جادو کرتا ہوں، تجھ پہ اثر نہیں ہوتا، اور اس کا